ليما، يار مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته رئيس نواب خان هن وقت تائين سجاول کان تنهنجي ڇوري آزاد نه ڪري سگهيو آ. رئيس کان تون وڃي پڇ نه ته ڍرو ڇو ٿي ويو آ، گوڏا ته ڪٽئي. ليما، مون چاهه ته رئيس گوڏا ڪٽيندو پر اصل ۾ اهي گوڏا وڃي سجاول جا ڪٽي ته خبر پئيس. جڏهن وقت آيو نه گلڻ ته سجاول جو لاش تون رستي تي ڏسندين. اهو وري وقت الائي ڪڏهن ايندو، مون کي پاڻ انهيء وقت جو انتظار آ. مان چوان ٿو ته مسئلو مڙئي حل ٿئي، وري تون چئين ٿو ته خون ٿين ها. گهڻو مٿي ۾ سور نه وجهه، جيڪر منهنجو دماغ ڦريو نه ته ڏيندوسانء سٽڪو. ڳالهه ته تو ڪئي نه ته سجاول جو لاش وچ رستي تي هوندو، وري مون کي ٿو چئين. گهڻو مٿي ۾ سور نه وجهه، وڃي پنهنجو ڪم ڪر. نه ته ڄائي نه سٽڪو. خدا جي قدرت آ، ليمو به اسان سان مڙس ماڻهو ٿي آ، اسان کي به ٿو دٻائي. هه. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.